ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 8-ئاينىڭ 1-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. تۈنۈگۈن كومپيۇتېرىمدا كىچىككىنە كاشىلا چىقىپ، ۋاقتىدا سۆزلىيەلمەي قالدىم. ھازىر بىر ئۇيغۇر يىگىت كېلىپ ئوڭشاپ بەردى. ھۆججەتلىك لېكسىيەلىرىم قېلىپ قالدى، چۈنكى ۋەزىيەتنىڭ ۋاقتى ئۆتتى. مۇشۇ ئىككى كۈن ئىچىدە ۋەزىيەتنىڭ ۋاقتى ئۆتتى. بۈگۈن شۇ ۋەزىيەتتىن قالغان تەسىراتلارنى مەن سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەيمەن، سۆزلەپ بېرىمەن. ئەتىدىن باشلاپ، خۇدا خالىسا، يەنە ھۆججەتلىك سۆزلەشنى باشلايمىز. ئاللا سىلەرنى ئېسەن قىلسۇن، مېنى ھەم ئېسەن قىلسۇن. ۋەزىيەت ناھايىتى كاتتا ھەم ناھايىتى تېز، ناھايىتى شىددەتلىك. مەسىلەن، سۆزنى مۇنداق باشلايلى. 7-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى لەيتزېر سودا ۋەكىلى، سودا مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى مۇنۇچىن ئەپەندىلەر باشچىلىقىدىكى سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى شاڭخەيگە چۈشتى. شۇنداقلا جۇڭگو تەرەپتىن يەنە ئادەتتىكىدەك بۇرۇنقى جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ مۇئاۋىن ۋەزىرى لى خو ئەپەندى سۆھبەتكە قاتناشتى. باشقا ئادەم يوق. ھېلىقى سودا مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى جۇڭ شەن دېگەننى قاتنىشىدۇ، قاتتىق قول دېگەن ئىدى، ئۇ قېلىپ قالدى. شۇنداق بىر سەۋەبنى ئېيتايلى، جۇڭ شەن دېگەن قاتتىق قول ئىمىش. لى خو دېگەن ئادەم بۇ يۇمشاق قول ئىمىش. جۇڭگودا قاتتىق قولغىمۇ، يۇمشاق قولغىمۇ رۇخسەت يوق. چۈنكى جۇڭگودا بىرلا ئېغىز سۆز، بىرلا ئىش بار. ئۇ نېمە؟ پارتىيىۋىلىك. جۇڭ شەن بولسىمۇ پارتىيەنىڭ مەيدانىدا، لى خو بولسىمۇ پارتىيەنىڭ مەيدانىدا سۆزلەيدۇ. لېكىن جەمئىيەتتىكى ئەپقاچتى گەپلەر بىلەن ھازىر لى خو، جۇڭگونىڭ سۆھبەت ۋەكىلى لى خو دېگەن تارىختىكى لى خۇڭجاڭنىڭ ئورنىغا چۈشتى، يەنە ۋەتەن ساتقۇچى دەيدىغان نامغا ئىگە بولدى. بۇنىڭ سەۋەبىنى ئەمدى ھازىر بىز تەكىتلەپ، تولا كوچىلاپ ياكى چوڭقۇر ئىزدىنىپ سۆزلەپ كەتمەيمىز، چۈنكى بۇنىڭ ئۈچۈن بىز ۋاقىت ئىسراپ قىلمايمىز. مېنىڭ بۇ يەردە سىلەرگە ئىسپاتلىماقچى بولۇۋاتقان بىر سۆزۈم شۇكى، لى خو يۇمشاق قول، جۇڭگو تەرەپتىن ئېيتقاندا، جۇڭ شەن دېگەن كىشى قاتتىق قول. بۇ مۇمكىن ئەمەس. ھازىر سۆزلىدۇق، جۇڭگودا بۇ مۇمكىن ئەمەس. لېكىن شۇنىمۇ ئەسكەرتىپ قويايلىكى، قاتتىق قول دەپ ئاتالغان جۇڭ شەن بۇ قېتىم شاڭخەي سۆھبىتىگە نېمىشقا قاتناشمىدى ئەپەندى؟ مەيلى تور بەتتىكى ئەپەندىلەر بولسۇن، مەيلى باشقا ئەپەندىلەر بولسۇن، جۇڭ شەن ئەپەندى بۇ قېتىمقى سۆھبەتكە نېمىشقا قاتناشتۇرۇلمىدى؟ سۆھبەتكە قاتنىشىدىغان ۋەكىللەرنى ئىككى دۆلەت ئولتۇرۇپ بېكىتىدىغان ئىش بارمۇ ياكى زادى نېمە؟ مۇشۇنىڭ ئۆزى بىر سىر. سەن ھازىر يۇمشاق قول لى خونى چىقىرىۋېتىپ، ئۇنىڭ ئورنىغا قاتتىق قول ئاتالمىش، جۇڭگوچە قاتتىق قول جۇڭ شەننى قويىمەن دېسەڭ، نېمىشقا قويالمىدىڭ؟ بۇنى قويۇپ تۇرايلى. دەل شۇ كۈنى، 30-كۈنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسى شەۋكىلەيتى زاكىر بېيجىڭدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا ئاخبارات ئېلان قىلىپ، 90%تىن ئارتۇق جازا لاگېرىغا قامالغان ئۇيغۇرلارنىڭ قويۇپ بېرىلگەنلىكىنى ئېيتتى. بۈگۈنگىچە بولغان مۇشۇ ئىككى كۈن مابەينىدە، 31 ۋە 1-چىسلا مابەينىدە، ھازىرغىچە يا تېلېفون سۆھبىتىدە ياكى ئۆزئارا ئالاقىلاردا بىرمۇ بىر ئۇيغۇر يىگىت ياكى ئۇيغۇر مەزلۇمە ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنىڭ تۈرمىدىن قويۇپ بېرىلگەنلىكىنى ئىسپاتلايدىغان پاكىتنى كۆرسەتمىدى. دېمەك، شەۋكەت زاكىرنىڭ 90%تىن ئارتۇق ئۇيغۇر جازا لاگېرىدىن قويۇپ بېرىلدى دېگەن سۆزىنىڭ راستلىقىنى، يالغانلىقىنى بىر يەردە قويۇپ تۇرايلى. سىز شۇنىڭغا دىققەت قىلىڭكى، ھۆرمەتلىك ۋەتەنداش، مۇشۇ كۈنلەردە ھازىر شياڭگاڭ دېموكراتلىرى دەپ تۇرايلى، شياڭگاڭدا نامايىش تەشكىللەۋاتقان دېموكراتلار فرونتى، كىشىلىك ھوقۇق فرونتى دەيلى، مۇشۇ تەشكىلاتلار يېقىندا جاكارتادىكى ئالدىمىزدىكى 8-ئاينىڭ 5-كۈنى پۈتۈن شياڭگاڭ بويىچە ئىش تاشلاش، ئوقۇغۇچىلار ئوقۇش تاشلاش، ئىشچىلار ئىش تاشلاش، مائارىپچىلار مائارىپ تاشلاش، بازاردا سودىگەرلەر بازار تاشلاش، خوڭكوڭدا، يەنى شياڭگاڭدا ئومۇميۈزلۈك ئىش تاشلاش 8-ئاينىڭ 5-كۈنى. بۇ روياپقا چىقىدۇ دەپ ئىشىنىمىز. شياڭگاڭ، خوڭكوڭ خەلقىگە ئىشىنىمىز. چۈنكى ھازىر شياڭگاڭدا ساقچى تەرەپ شياڭگاڭ خەلقىگە، شياڭگاڭ نامايىشچىلىرىغا قول سالدى. بىز ئۆتكەندە سىلەرگە دېدۇق، ھېلى ئاق كىيىملىكلەر غايىب بولدى، قارا كىيىملىكلەر پەيدا بولدى. يەنى شياڭگاڭ ساقچىلىرى شياڭگاڭ نامايىشچىلىرىغا قول سالدى. بۇ بىر ۋەزىيەت. ئىككىنچىسى، خوڭكوڭ شياڭگاڭغا ئالاقىدار يەنە بىر ۋەزىيەت. ئۆتكەندە بىز لېكسىيەگە سىلەرگە سۆزلىدۇق. جۇڭگونىڭ شياڭگاڭدا تۇرۇشلۇق ئەسكىرىي قىسىملىرىنىڭ قوماندانى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ ئەمەلدارلىرىغا ۋەدە بېرىپ، بىز شياڭگاڭدىكى ھەرىكەتلەرگە ھەربىي ئارىلىشىش ئېلىپ بارمايمىز دېگەن ئىدى. ھازىر ئەمدى بۈگۈنلەردىن يەنە شۇ شياڭگاڭدا تۇرۇشلۇق ئەسكىرىي قىسىملارنىڭ ئىككىنچى بىر نەپەر رەھبىرى، بىز شياڭگاڭدىكى ئىشلارغا ئارىلىشىمىز دېدى. چۈشەندىڭىزمۇ؟ دىققەت قىلىڭ، شاڭخەيدە ئۆتكۈزۈلگەن سودا سۆھبىتى بىر كۈنمۇ ئەمەس، نەچچە سائەتلىكمۇ ئەمەس. ھەر ئىككى تەرەپ ئەمەلدارلىرى ئېغىزنى چىڭ تۇتتى، مەتبۇئاتقا ھېچنېمە دېمىدى، خۇددى بېرىپلا مېھمانخانىدا بىر كۈن تۇرۇپلا دېگۈدەك ئامېرىكىنىڭ سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى قايتىپ كەلدى. شۇنىڭدىن كېيىنلا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بۇنداق تەلەپپۇزىنى ئوتتۇرىغا چىقىشى، مەسىلەن، شياڭگاڭدىكى نامايىشقا ئەمدى ئارىلىشىمىز، ساقچى تەرەپ ئارىلىشىدۇ دېگەن گەپ بىلەن ئوتتۇرىغا چىقىشى ھەقىقەتەن خەلقئارادا بىر چۆچۈش پەيدا قىلامدۇ قانداق؟ لېكىن ئارىلىقتا دىققەت قىلىڭكى، ۋەتەنداش، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو شۇنداق چىرايلىق بىر جۈملە سۆز قىلدى. نېمە دېدى؟ جۇڭگونىڭ شياڭگاڭدىكى ۋەزىيەتكە توغرا مۇئامىلە قىلىشىنى، توغرا يول تۇتۇشىنى ئۈمىد قىلىمىز دېدى. دېمەك، جۇڭگو ھۆكۈمىتى بۇ گەپ سۆزنى ئاڭلاش كېرەك. چۈنكى بۇ ئىككى دۆلەت ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە جۇڭگو مۇشۇ ئوتتۇرىدا بولۇۋاتقان سۆھبەتلەردە كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە، شياڭگاڭ مەسىلىسى بىلەن شىنجاڭ مەسىلىسىنىڭ ئەينى ۋاقىتتا ياپونىيەدە ئوتتۇرىغا قويۇلغانلىقى، شىنزو ئابې تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغانلىقىنى بىز سىلەرگە سۆزلەپ بولدۇق، ۋەتەنداشلار. شۇنداقمۇ؟ شۇڭا ھازىر ئەمدى بىر يەرگە قويۇپ باقىمىز، بۇ ۋەقەلەرنى بىر رامكىنىڭ ئىچىگە قويايلى. بىرىنچىسى، 8-ئاينىڭ 5-كۈنى شياڭگاڭدا ئومۇميۈزلۈك ئىش تاشلاش 30-كۈنىدىن ئېتىبارەن ئېغىزغا چىقتى. 7-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى شاڭخەيگە بېرىپ، جۇڭگو بىلەن سۆھبەتكە ئولتۇردى. مۇددەت ناھايىتى قىسقا. ھازىر تور بەتلىرىدە دېيىلدىكى، سۆھبەت بۇزۇلدى. سۆھبەت نەتىجە بەرمىدى. سۆھبەت قاقمال ھالغا چۈشۈپ قالدى. ھازىر جاڭ پىڭ شۈكا دېگەن تور بەتتە ھازىر ئاڭلاپ چىقتىم. بەلكى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭگوغا 300 مىليارد دوللارلىق تاموژنا بېجى قويۇشتىن ئىبارەت تەرتىپنى يولغا قويۇشى مۇمكىن دېگەننى سۆزلەۋاتىدۇ ھازىر. ۋەزىيەتنى شۇنداق دەپ تۇرايلى. ئەمدى ئۈچىنچى ۋەزىيەت دەل شۇ كۈنلەردە، 7-ئاينىڭ 30-كۈنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسى شەۋكى لەيتى، شەۋكى لەيتى دېدىكى، 90%تىن ئارتۇق ئۇيغۇرنى قويۇۋەتتۇق. نەزەربەند قىلىنغان ئۇيغۇرنى قويۇۋەتتۇق، جەمئىيەتكە چىقىپ كەتتى. سېنىڭ بۇ قويۇپ بەرگىنىڭ بىر دەرۋازىدىن ئىككىنچى دەرۋازىغىچە ئارىلىققا قويۇپ بەرگىنىڭمۇ؟ مەسىلەن، جازا لاگېرى، يىغىۋېلىش لاگېرىدىن خىتاي تېجىمەللىرى شۇ رايون ئەتراپىدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قۇرغان، تەشكىللەپ چىققان شىركەتلەرگە ھەقسىز قۇل بولۇپ ئىشلەيدىغان 21-ئەسىردىكى زامانىمىزنىڭ قۇللىرى، يەنى خىتاينىڭ نەزىرىدە زامانىمىزدىكى قۇللىرى دەپ ئاتىلىدىغان ئۇيغۇرلارنى بىر لاگېردىن ئىككىنچى لاگېرغا، يەنى خىتاي تىلى ئۆگىنىش لاگېرىدىن چالا-پۇچۇق ئۆگەندى دەپ ھېسابلىدىڭ، ھازىر ئەمگەك كۈچى تەييارلىدىڭ، ئەمدى خىتاي تېجىمەللىرى قۇرغان شىركەتلەرگە يۆتكەلگەنلىكنى شەۋكى لەيتى زاكىر بىز تۈرمىدىن قويۇپ بەردۇق دېدىمۇ قانداق؟ بۇ بىر تەرەپ. بىراق شۇ نەرسە ئېسىڭلاردا بولسۇن، بايا بىر رامكىنىڭ ئىچىگە قويدۇم. 7-ئاينىڭ 30-كۈنى شەۋكى لەيتى زاكىر دەل شۇ ۋاقىتقا ئىلگەرتىپ، مەسىلەن، 7-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سۆھبەت ۋەكىللىرىنىڭ شاڭخەيگە چۈشكەنلىكى ۋە شۇ كۈنلەردە شياڭگاڭدا 8-ئاينىڭ 5-كۈنىدىن باشلاپ ئومۇميۈزلۈك ئىش تاشلاشنىڭ باشلىنىدىغانلىقىدىن ئىبارەت ۋەزىيەت ۋە ئۇنىڭغا ھەربىي ساقچى كۈچىنىڭ تەھدىتىنى سېلىۋاتقان جۇڭگو ھۆكۈمىتى ياكى ھازىر تور بەتلىرىدە ئېقىپ جۈرگەن سۆھبەت بۇزۇلدى، سۆھبەت قاتمال ھالغا چۈشتى، ئەمدى 9-ئايدا يەنە سۆزلىشىدىغان بولدى دېگەن گەپ سۆزلەر. مۇشۇلارنىڭ ھەممىسى يىغىشتۇرغاندا، نۆۋەتتىكى ۋەزىيەت مانا مۇشۇ يەردە، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىز ئەتىدىن باشلاپ سىلەرگە چىسلا، ئاي كۈنى بويىچە، مەتبۇئات ۋە خاتىرىسى بويىچە سىلەرگە ھۆججەتلىك خەۋەرلەرنى تاپشۇرۇپ بولغاندىن كېيىن، ئاندىن قايتا-قايتا، قايتا-قايتا تەھلىل قىلىمىز. ۋەزىيەتنىڭ جىددىيلىكىدىن ئېيتقاندا، مۇشۇ يەردە بىر ئېغىزلا گەپ، سودا ۋەكىللەر ئۆمىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شاڭخەيگە باردى، يا شۇ يەردىن قايتتى. ھە، يەنە بىر گەپنى ئۇنتۇپ قاپتىمەن، كەچۈرۈڭ. گو ۋېنگۇي ئەپەندى مۇشۇ ئارىلىقتا نېمە دېدى دەپ. شۇنداق دېدى. نېمىشقا بۇ قېتىم سۆھبەت بېيجىڭدا ئەمەس، ۋاشىنگتوندا ئەمەس، شاڭخەيدە ئېچىلدى؟ شاڭخەيدە غەربىي مېھمانخانىدا ئېچىلدى. سەۋەبى نېمە دەپ سۆزلەپ كېلىپ، سىز ئاڭلاپ بېقىڭ. بۇ 30-كۈنىدىكى گو ۋېنگۇينىڭ سۆزى. ئاڭلاپ بېقىڭ نېمە دەيدۇ؟ بىز 1949-يىلى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئۇنىڭدىن بۇرۇن مۇشۇ غەربىي بىڭگۈەندە گومىنداڭ ھۆكۈمىتى بىلەن يىغىن ئاچقان ئىدى. يىغىن ئېچىپ، بۇ يىغىننىڭ نەتىجىسى گومىنداڭ ھۆكۈمىتىنى تەيۋەنگە يولغا سېلىپ قويدى دەيدۇ. بۈگۈن دەيدۇ گو ۋېنگۇي، بۇ ئىككىنچى بىر مەيدان دەيدۇ. ھازىر جۇڭگو كومپارتىيەسىنى يوقىتىش ئۈچۈن ئېچىلغان ئىككىنچى بىر مەيدان دەيدۇ. بۇ مەيداندا ھەم شۇنداق جۇڭگو كومپارتىيەسىنى ئۇزىتىپ قويۇش ئۈچۈن ئېچىلغان سۆھبەت. بۇ ھەرگىز سودا سۆھبىتى ئەمەس، بۇ باشقىچە بىر سۆھبەت دېدى. ئەگەر مەن خاتا ئاڭلىغان بولسام تۈزىتىپ قويارسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. گو ۋېنگۇينىڭ ئىككىنچى مەيدان دېگەن سەرلەۋھە ئاستىدىكى تور فىلىمىنى كۆرۈپ قويۇڭ، ۋەتەنداش. ۋەزىيەت مانا مۇشۇ يەردىن مۇشۇ يەرگىچە. ئاللا خالىسا، ئەتە كۆرۈشەيلى، ۋەتەنداشلىرىم.